امت محمدی دے اتھ راز کھل ویسن، حسینہ کوں اپݨے حسین تے اتھ ناز بھل ویسن۔ کرسی لڳسی تے جݙاں پتہ لڳسی، میں وی ݙیکھݨ والا ہوساں، توں وی ݙیکھݨ والا ہوسیں، غلام مصطفیٰ صاحب وی ݙیکھݨ والے ہوسن، رفیق صاحب وی ݙیکھݨ والے ہوسن۔ جیڑھے ٹھر تے ٻیٹھے وے، اوں ݙیہاڑ کتنے ٹھرسن۔ اپݨے یار دی شاہی ݙیکھسوں۔ اے جناب ساݙا علاقے دا جینکوں اساں ووٹ پئے ݙیندے ہوں، اگر او جیت پووے تے کرسی تے ٻیٹھا ہووے، اساں کتنے خوش پئے تھیندے ہوندے ہیں۔ تے جݙاں ساݙا ماہی ٻیٹھا ہوسی، ساݙا دلبر ٻیٹھا ہوسی، ساݙا سوہݨا ٻیٹھا ہوسی، حقیقت محمدی دے اتھ راز کھل ویسن، حسینہ کوں اپݨے حسین تے اتھ ناز بھل ویسن۔ یوسف وی جھات پا کے عیدو تکیسی آ، لجپال ہے قدیم دا ولا جا۔ ماشاءاللہ، ساݙے ایں علاقے قصبہ گجرات دے اے ملک